بسم اللہ الرحمن الرحیم۔ داسہ دا کوٹغ نا کننگ ءِ خنرے، کوٹغ ہرکس کنے گڑا دانا دتر بڑائنگک۔ ہیلو۔ ورک ہیلو۔ دا وڑا کوٹے تہ، دا وڑا چلے تہ کشے، دا کوٹغ آتے ہرفے دافتے۔ دافتے خدا خیر کے داسہ ارا باخو کیوہ۔ داسہ دافتے کشیسہ، کوٹیسہ، جوڑیسہ، برابر کریسہ خدا خیر کے۔ دادے دے چٹ کرے۔ دادے۔ دافتے دہن کوٹے زرس بے ئنا شاغٹی تا۔ اوکا پدا اخس کریسہ کرون۔ دہن کوٹیسہ کرون تا اللہ خیر کے۔ تینا دا جوڑ ارے، خوش ارے، طبیعت جوان ءِ۔ کوٹغ نا کننگ آن دتر بڑائنگک او۔ اخس بندغ کوٹغ بھاز کنیک، ہموخہ زیات دتر تا بڑائنگسا کیک۔ ہیلو۔ دتر بڑائنگ کوشش کر، بھاز کنیسہ۔ گرمی ٹی جوان ءِ۔ ورک ہیلو۔ دا کوٹغ نا سلاہ ءِ۔ دا لازمی ءِ، اون کپنہ۔ دا کوٹغ آک اللہ خیر کے مچٹ، مچہ دا نمے بس اخہ گپ ننے کہ کنے باخوس خنے ننے مخلوق۔ خوراک ننا مچہ زیادہ وجہ ارے خبر مرے نمے او۔ دا کوٹغ آ گڑاس تا خامونو، دافتے بھی کنوٹ، دافتے بھی کنوٹ اللہ خیر۔ ہیلو۔ ورک ہیلو۔